در زمانی که مسلمانان در شعب ابو طالب در محاصره اقتصادی بدن، سال هفتم بعثت هست. همین سال هفتم بعثت تا سال دهم بعثت جناب سرور عالم، مسلمانان در یک دره بگیم که در احاطه همین کافرها و مشرکا بودن. خطیشو یگان خیلی معامله و مناسبت نمیشید، خرید و فروش نمیکردن، دخترشو نمیدوندن، دخترشو نکاح نمیکردن. به خاطر چی؟ طلب کردن از ابو طالب که محمد صلی الله علیه و سلم براشون بتنده یا مقصد که قتلش کنن، انتقام بگیرن. اما ابو طالب در جان پیغمبر که بیچاره بود ندادش. قسم به الله گفت اگر در پاش یک خور میخله من قصاص خونی میگیرم، نگذاشت. به خاطر پیغمبر صلی الله علیه و سلم تمامی همین بنی هاشم امر کرد که همه بیاید در همین دره ما جاگیره در همین زندگی میکنیم، محافظت میکنیم از پیغمبر خدا صلی الله علیه و سلم. هر کسیش که ایمان آورده بود، ایمان نه آورده بود، از بنی هاشم همه اومدن. ولی یک گپی بسیار جاهلانه داریم، میگم همین دشمنی عمک بچه‌های هم دوره پیغمبر صلی الله علیه و سلم موندگی. به خدا قسم میگم دروغه. همون عمکای پیغمبر فقط همین ابولهب ملعون حساب کردن در کار نیست. برای دشمن خدای اوخی فرقش عمکای برادرای اوخی این کثافت دشمن خدای دیگه. تمامی همون عمکای پیغمبر همون زمانایی که در شیب ابو طالب بودن، عباسی عمکش حتی اسلام آوردگی نبود، اما به خاطر دفاع حفاظت از ابو مقصد که جیانش ای پسری برادرش همه کسا این همین تمامی عیش عشرت راحت پرت افتانه اومدن در همون دره گشنگی میکشیدن، برگی درخت میخویدن. در انمو شیب ابو طالب در اویله عباس ام الفضل زنش یک پسرک تولد شد، پسرچه، اولین پسرچه که در همون شیب تولد شده است. عباس اومد نزد پیغمبر صلی الله علیه و سلم گفت یا محمد خداوند یک بچه‌کم داده است. با حضرت همراهش اومد، کودک میده نوای مادر تولد شده. حضرت صلی الله علیه و سلم اگه باید تحنیکش کنه یک خرمای اینا میوان که تحنیک اصلا همین یگان چیزی شیرینی را، خاصتا خرمو را یگان آدمی با عقل، آدمی با خیرت، آدمی که مقصد که قدوه هست میخویه و همون آبی دهنش کمتر شیرین نمیشوه، همون را میگیره کامی کودک ده میشموله که او کودک شیرینی را حس کنه، با سینه مادر را گرفته بتونه با بزاق سینه را بخوره. خرمو نبود است. حضرت صلی الله علیه و سلم دهنی همون کودک که باز کرده در دهنش تف کرد. اولین چیزی که در قطق هم کودک رفته است همین توفی دهنی پیغمبر صلی الله علیه و سلم است. بعد نامش کرد، گفت نامش عبدالله. اون زمان ولی عقیقه نبود، اما حضرت تحنیکش کرده نامش من گفت نام ای عبدالله ای. ای عبدالله انمو عبدالله ابن عباس رضی الله تعالی عنهما است، شاه مفسرای قرآن، شخصی که مسلمانان به نامش افتخار میکنن تا به امروز. هم کودک که ببینید اول کودکی که در شعب بنی ابی طالب تولد شده است، پیغمبر صلی الله علیه و سلم نامش عبدالله گذاشت. ولی در همین تاریخ اسلام هم بزرگترین علمای اسلامی، کسایی که این همین مذهبای چرگانه از همون سرچشمه گرفتن، نامی همش عبدالله است. مذهب حنفی، مذهبی بود که بزرگترین مذهب است الحمدلله در روی زمین، میروه ابتدای کار از همین عبدالله ابن مسعود میشوه. عبدالله ابن مسعود فقیه امت اسلامی، این هم مذهب مدینه منوره. میروه انتهای کارش به عبدالله ابن عمر برسه، پسر حضرت عمر. مذهب امام شافعی همین میروه آخری کارشو به همین حضرت عبدالله ابن عباس میرسه، شاه مفسرای قرآن. این عبدالله ها همه این چند عبداللهی که در اسلام گذاشته است، همه علمای بسیار بلند مرتبه و حتی یورا عبادالله میگفتن عبدالله ابن مسعود، عبدالله ابن عباس، عبدالله ابن عمر. خب عبدالله ابن عمر که کاتب وحی پیغمبر صلی الله علیه و سلم بود. عبدالله ابن زبیر او بزرگترین عالمترین صحابه پیغمبر صلی الله علیه و سلم در تعلیم علم. اگه مسلمانی که به همین خاطر تبرکن فرزند عبدالله نام میکنه، انشالله یقین است که پروردگار به امید و آرزوهاش میرسونه. کل غلام رهینتون به عقیقتی، هر طفله گروگان عقیقه خود میباشد.
یعنی همین محفل عقیقه در تقدیر آینده کودک تاثیرش میگذاره. نامگذاری در تقدیر آینده کودک تاثیرش میگذاره. خداوند بزرگ عبدالله را به این نام زیبا و بزرگ سزاوار، عالم با عمل، حافظ قرآن، خادم شریعت، محب خدا و پیغمبر به کمال برساند و خداوند بزرگ به خاطر احیای سنت والای حبیبش محمد صلی الله علیه و سلم، به خاطر قدوم این طفلک معصوم در این خاندان، در این محله، در این شهر دیار، در خاندان برادرایی که در مجلس خیری با شرکت دارند، فیض و برکات و خیرات و حسنات نازل بسازد و الله ذوالجلال برادرایی را که در این محفل خیر شرکت دارند و همه روزهای سعادت و خوشبختی توی حقیقه فرزنده و نبیره و شاید بعضی ها را عبیرهاشان برسانند. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین. در هر کسی نباشه باید که احترامش کنی، خدمتش بکنی. اما خدای تعالی میگه که اگر به شکل پدر و مادر در کار سعی کنن که خلاف فرموده خدا و پیغمبر اطاعت نکنی، اما با طریق دغل نه، طرز اینه که دلش برنجه. میتونی یگون آدمی با عقل در بین وسیطه کنی. مثلا یگون فرض کرده یگون دوملوها یگون شیخی هسته که با همه اعتقاد داره، میتونه او را وسیله کنی. یا یگون خشتونه یگون کلونسوله که مثلا هر یک اولاد دیده یک آدمی هسته که مقصد که احترامش میکنن، در تمام محفل و معرکه حتما دعوتش میکنن، با واسطه همیو کردن در کار. یک برادر همون زمانای خطیبی بود خدا راستی، بچه‌های فرخورن، همون پسردار شده دست با اومده محفلش اکبر برگزار میکنه، گفت پدرم در خانه های همه خیلی که حالی شما گفته، مقصد هم کادرای زمان شوروی در دوره شوروی با وظیفه کلان داشت از پدرش، آدم کلان بود است. که من همین دلم دارم همین ای پیشکی قصد کردگیم که نام فرزند من ابوبکر مونم، ای پدر میگه که امیرش رو میکنی، همین ده پورا ده هموزه دختگی که ما امیر میمونیم، همین را نمیشه یک ملایم خش رو ایتر اشکار نگو گفت که میفهمم، همین را یک خیلی که مقصد پدر متقایی چه و همین قول قبول کنده، مقصد من همین امیدم همین یکی همین فرزند ابوبکر نام کنم، میگه نمیخوام که هم دلی پدرم برنجه. بعد همین در ضمن یکی همین یک صحبت طوری اومده، همین سوال موافق شد اطراف ابوبکر صدیق، بعد همین صحبت کردن گرفتم، بعد گفتم حضرت ابوبکر صدیق امیرالمؤمنین ای امیر مؤمنا در بالای تمام امیر و امیر ای، همین گپ رفت به خدا قسم هیچ دیگه زیادی نگفتم در موقع. بعد وقتی صحبت خلاص شد، همون پدر یا اون برادر آدمی با عقل، خیلی آدمی با عقل نباشه، با اندیشه نباشه، او وظیفه بلند اینجا میرسه آخی، او وظیفه بلند اما آدمی با عقل به هم تری جا میرسن. انا گفت که خدا راستی گفت همین دلش میکشیده است که ابوبکر نام کنه، من گفتم نامشو امیر مونم، اوی ابوبکر که امیرو بوشه، اگر ابوبکر خوب دست نامشو ابوبکر میمونیم، اگر انشالله همین روحو وسیله بگیریم بسیار خوب میشود، با مورد میشه. من کره نیستم، من زید نیستم، به خاطر که در مذهب او واجبه، نه که در مذهب ما واجب نیست، همین درسترش سنت های، بعضی هم مستحب گفته نه که قول اصل سنت های، چیزی که همین انا صاحب رد المحتار ابن عابدین شامی میگه سنت های، اما سنت وقتی های، ای وقت باید که نگذر کنیم. حضرت وابسته به همین عقیده مثال بعضی علوی هستند که در حقیقت مثال بسیار همین شاید این در گذشته هستند، همون چون واجب آدم نداشته باشه در کلش واجب نمیشه. این حقیقت اولو که سنت های کسی دوره انجام داد انشاءالله سنت اجرا کرد، نه که اگر نداشته باشه هیچ مؤاخذه نداره، او را تاریک سنت گفته نمیشه. نه که همین یک امر خیره همین حقیقت گفت در سری است که پیغمبر خدا صلی الله علیه و سلم در همون زمان فقر و ناداری هم کرده بودش. در سال 3 هجری برای امام حسن، در سال 4 هجری برای امام حسین، در همون زمانهای قحطی بود، حقیقتا بزبین بود، حضرت گوسپندی کشته است. اگر به شرطی نداشته باشه خیلی یا بزک بکشه بفرما زنش قیلش کنه، میده خوردن بگیره، حجت به معرکه و محفل هیچ چیزو نیست، برای او را مستحبه که همون مولی کشتگیش هم باشه خودش بخره اگر کم بغل باشه، یا که زتری تشکره در
холодильник майда хурда бигиранд чанде мебараш. Серавно магарам гӯшт бихари кохи ба хунара. Яъне барои камбағалоро ҳамин хел имтиёз ҳастай. Савоби ақиқара мегирад. Хунадам гӯшт мешава майда мехӯраро ки иншоалло ҷонакшо медама. Ака як кораги замонои пеш ҳамин кора бисёр сахт мегирифтиянд. Ҷиддӣ мегирифтиянд. Оли ҳамин имом Ғазолӣ як қисса дорад, Худо раҳматш кунад, дар Иҳёулулум. Як шахс мега фарзанддор мешава, деҳқон будааст. Ин деҳқоно чӣ хеланд охи? Ҳамин деҳқон вақти ҳамн зироаташ шид мефурӯша, ягон сумак мекина. Бо ҳамин охирода ҳамн пеши ҳамн драв дига ба ҳоле меғалта ки ба қарз зиндагӣ мекина, ҳеҷ чӣ надорад. Ба қасди ҳамн ақиқаи ҳамн фарзанда кардан дорам мега. Валлоҳу аълам имом Ғазолӣ аз Абулҳасани Харқушӣ ҳаминро ривоят кардагиай. Ба мега як саркор доштиян ҳамн маҳалла шуда пеши ҳамн мерава ки ягон ҷо қарзам биё, ман ҳамин ақиқаи фарзандро баргузор бисозам. Ӯ саркорам одами хуб будааст. Дастша мегира ҳамин киҷо як раис будаасту, як тоҷир, як одами сумдор мебараш. Ки ҳамин бародар як амри хайр дора, як динор қарзаш бидем. Як динор тахмин $100 мешавад ба пули ҳозира. ҳамин хе ки мегарданд ҳеҷ ка наметавад. ин камбағал бечора қарзёбиш қилай охи. Айги ҷои меканем гуфта фикр намекунад хай хунобод инам дилет пур нестай ки қарза дода метавона ҳеҷ гап не аз ҳисоби закотот бите охи. Як ҷо агда қайд ки ба нияти закот битеш, ай охи закота бояд бите ку. Хосатан ҳамин одаме ки корафтода боша, шарт нестай ки закот моҳи шарифи Рамазон шава ба брои бите. ҳолатҳое мешава як одами корафтода, махсусан ина ай хеши таборот бечора мушкилӣ да ғалтидагия меоя, ҳамн ба нияти закот битенаш. Як ҷо агда қайд кине. баъд ҳамн моҳи пардохти закот вақте мешава ку ҳисобу китоб мекунӣ, аллакай ту чанд қад закотеро дар тӯли сол додаи ӯро минус мекунӣ. Аллакай ӯро пешакӣ додагӣ. хиса кута то асра мегарданд, як динор намеованд. баъди намози аср як ҷо мехонанд, мегарданд меоянд, дар ҳамин раҳ ай пеши қабристон мегзаштиянд. ҳамн саркора чашмаш дар қабри як ҷувонмард меғалта, як марди худо будааст. ҳамн сол гузашта будай. мега фалони худо раҳматат кунад. ҳақиқатан ту мард будай. И то вақти ту будӣ, ҳар касе кораш меғалтид пеши ту меовардам, мушкила ҳал мекардӣ, хиёл мекардам ҳама ҳамин ранги туанд. Намефаҳмидам. о то чиз ай дастат нарава ба қадраш намерасӣ. Ки аз барои худо ай вақти ту рафтӣ халос шуда будааст, дар ҷо дига ягон мардак намонда будааст. То намози аср гаштем, як динор қарз наёфтем. худо раҳматат кунад. ҳамин одами хуба баъди маргшам охи манакӣ ёд мекунад. ба хонаш да меояд, як динори ба ҷоӣ доштааст. ба як рӯзи сиёҳира мондагӣ. ҳамонро айбайн мешиканаву да ҳиссааш мекунад. хай мега брам як писак бикаш барои тура баса иншоалло мешава. кае ки ҳосил та гирифтӣ, ба ҳамн қарз ма биёр битӣ. ним динора. И тилло ба шикастан қирбш кам намешава. тилло ай. санги бадгавҳар агар косаи заррин шиканад, қимати санг наявзояду зар кам нашавад. ба худаши марди худо ҳамин саркор шав хифтан мехонаву меояд дар хона дроз мекашад. ҳамин дар фикру андеша ки бача ин кори мусулмонҳо ба ин дараҷа расидааст, як мушкилӣ да биғалти як кас дастгирӣ накунад, оқибати кор чӣ мешавад? ҳақиқатан қарзи ҳасана ба хотири Аллоҳ ай садақа да савоби зиёд дорад. садақа 10 савоб дорад, қарзи ҳасана 18 савоб. қариб 2 баробар ай савобаш. қисса кӯтах хобш мебара, дар хоб ҳамон одамеро ки дар ҳаққиш дуо карда будам ӯро мебинам. мега бисёр мустариб ҳолум кардӣ, нороҳат шидам. ин бача набояд йигите ёфт нашавад, як бародарша дастгирӣ кунад. баъди намози бомдод мега ҳавли мо бура, фарзандома бугӯ ки танӯра бикананд, 1 метр чиқиртар гиранд, дар як автоваи мисӣ 500 сикаи тилло ба ҷо карда будам ба як рӯзера. ӯ замонои пеш сейф набуд, банк набуд. мардум бечораҳо пасандозшуна мегирифтанд, дар таи замин гӯҳ мекарданд. ин тилло ва инро намешавад ки намепурсанд. ҳамонро бигиранд битанаш. ба ҳамин хоб мехеза, ҳамн хоб дар зеҳнаш ба дараҷаи тозаи ранги филм нури охӣ. меояд намоза мехонам, дадила ба хонаи ҳамн одама меравад. мега дина бачаҳо дар ҳаққи падарту дуо кардем, шав дар хоб дурмад. ҳамин тариқ гуфт, ака ман пайғамбар нестам ки хоби ман рӯъёи солиҳа боша. аҷаб не ки хоби ғалат боша.
با این تنورتون هم تنوری کرشویی هم های اون استفاده میشه و گفتن پدر ما هرگز در حیاتش دروغ نگفته است نخودن بعدی وفات دروغ بوده کویا بکنه حقیقتا تنور کندن هم یه متر چقدر گرفتن اما افتوبه برومد 500 دینار دادروش مجو کردن و این مرد خدا میگه که این میراث پدر تو های میراث پدر حقی فرزندو های اون مرد هم 1 دینار قرض پرسیده است هیچ طلب نداره گفتم پدر ما را سوزه خاکش یه وجب شده است این جوان مردی داره مرگ ما زنده که غیرت یه مرده را نداشته باشه پاک و بعید بخشیده باشه میگه بردشه میده با این گرفت در لوکیش چپا کرد پول آورد در پیش این مردک وقتی ریخت هشش سرش کند اویای قرآن میگه در نزدش زمزمه کرد اعوذ بالله من الشیطان الرجیم و من یتق الله یجعل له مخرجا کسی از خدا میترسه کاری را به خاطر الله انجام میده خداوند برای او را یک مخرج یک جای درآمد پیدا میکنه و یرزقه من حیث لا یحتسب روزیش از جای میرسونه که در یگان رسچات نیست در یگان حساب نیست بگی خدا داد با این بیچاره که در عمر سرش قپلا دیدگی نبوده است همین یه مشت میگیره هم تیلو در پیش این بریزه ای شیری مادرت حلال میگه همین را بگی تو نمیشیدی اینجا میخره میگفتم این مرد خدا میگه که اگر همون خوب دم میگو که یگان مقدار شبگی میگرفتم نگفت گفت برام دمتی همون نیم دیناری خدم کجا دای اوشکا ثابت کو بیار همون نیم دیناری خدمت بده یه ربی مردم توی درجه را سعی تلاش دارن برای اگر همین شخصای کمبغل باشن مثلا محیبن امید دارن برکتی خدا را میخواهن برای فرزند هیچ مشکل نیست یا بزرگ یا گوسپنده که بکشن خودشون بخرنش میده سند بجا میآید همون کشتن آدم اگر ثروتمند باشه حقیقتا مستحب است مثل قرمانی که 3 حصه تقسیمش کنه یا حصهش صدقه میکنه یا حصهش مثلا برای خانواده‌اش میمونه یا حصهش یا نان طعام میکنه یا 3-4 یارو دوستاش دعوت میکنه نه که اگر آدمی که عیالمنده برای او را از همه بهتر و خوبتر همیه که خودش بخرش همین آدم که مولا کشت موی سری فرزند گرفت نامش ماند عقیقه به جا اومده گه ثواب عقیقه را پر میگیره الحمدلله الحمدلله الذي اطعمنا وسقانا وكفانا وعوانا اللهم ارحم صاحب هذا الطعام والآكلين كلهم اجمعين اللهم اوصلنا الى جميع مقاصدنا وتب علينا انك انت التواب الرحيم